مدینے زیارتاں ݙتیاں، ساکوں اتھاں نصیب تھی ڳیا۔ اتھاں تساں زیارت ݙکھائی؟ نہ کیتی ݙاڈھی تے پتہ لڳیا سفر۔ آئے ودو۔ کھلے تے مبارک ہو سائیں۔ ماشاءاللہ سائیں۔ یہ سارے سائیں ملک صاحب، کیا حال ہے؟ خیر ہے سر؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ خیر ہے سر؟ خوش ہو؟ طبیعت سر ٹھیک ہے سر؟ خیر عافیت ہے؟ السلام علیکم بھائی۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ حضور مبارک ہے۔ ڈھیر ساری مبارک ہے۔ ماشاءاللہ، خوش نصیب ہے، اللہ تعالیٰ نے بڑی پاک جگہ ݙتے، اعلیٰ مقام دی زیارت نصیب ہوئی ہے۔ اتھائیں میکوں پتہ لڳیا ہا جو تساں وی ڳیا ہاوے غالباً۔ جی ہاں، جی ہاں، جی۔ بس۔ پتہ کیویں ٻولݨ تے نہ، میں تاں واسطے کم دے شعبے دا نیت تاں ڈھیر ساری کرݨی پوندی، کہ عمرے دی وی نیت تھی ڳئی تے الحمدللہ زیارت دی وی۔ شعبے سن بزنس نال ڳیا ہاسے۔ او میں کہنا، ول کیوں آ؟ میں تقریر ݙسیا کہ توں شفٹ تھی چکے ہو۔ نہ، نہ، او شفٹ اساں نہیں تھی سڳدے جو فیملی ٻال پڑھݨ والے نا۔ تے ہݨ کوئی چھوڑ وی نہیں سڳدے، فیملی والے شفٹ نہیں کر سڳدے۔ جیڑھا آپ اتھے کینسل ہے۔ جی، جی۔ اتھے ہی رہوݨا ہے۔ نہ، رہسوں اتھے ہی، بزنس اتھے ہی کریسوں۔ ٹھیک ہے۔ او تھی سڳدے سی۔ جیڑھا ساݙا بزنس ہے نا سی، او اوندے وچ ایویں تھی سڳدے کہ اساں بے شک اتھے ہی رہ ونڄوں، ساݙا بزنس اتھے چل سڳے۔ انشاءاللہ۔ میں جیڑھا آپ اتھے آئے نا سی، میں کوئی 250، 300 کلومیٹر دور ہاں۔ کھجور چیک کرݨی پوندی ہے کہ بیمار تاں کائنی، کیا وزن کتنا ݙیسے، صحت کیا ہے سر، اور اتھاں ٹائم لڳدے۔ تے ولا اتھوں ہٹے سے تے ولا ٻی سائیڈ تے ہک جا تے ڳئے سے تے اتھاں ہی نے۔ آپ دی آمد دا میکوں علم ہا۔ ہک کیا حال ہے؟ اے نال تھی، نال تھی دا۔ اچھا، نال تھی آ۔ تہاکوں ملݨ واسطے عمرے تے ونڄݨا پمسے تے میں ہر ݙوجھے مہینے تیاری کرے۔ بائی پاس کرائے سی۔ بائی پاس کرائے۔ اور آسان تاں نہیں بائی پاس دا۔ بس آ میرے پتہ نہیں لڳا۔ ٹائم the ہے کوئی پتہ؟ اللہ تعالیٰ صحت ݙیوے۔ آمین۔ کہ کتھوں لاہور ہی کرایا ہوئے؟ ٹھیک۔ الحمدللہ، شکر۔ صحت کی وجہ سے۔ السلام علیکم۔ ڈھیر ڈھیر مبارکاں ہوون سوہݨی جند، خیر خوش تکڑے، ٹھیک ہو؟ ذوالفقار قاسم۔ تہاݙا کیمرے والا کیڑھا ہے، اونکوں ݙیکھاں۔ میں سے میں۔ ذوالفقار قاسم۔ واہ، واہ۔ ویڈیو۔ فوٹو کتنے گیا؟ موبائل کر، کتھاں بھیجا؟ میں کرتے بتا۔ صحیح۔ ریاض آصف صاحب کوں نال کھڑا تے تصویر تے چیک۔ جی سر۔ آؤ سئیں، کوریج چھوڑو، آؤ۔ ایک کھڑے میں، اچھے کھڑا نہیں لگے نا۔ کب؟ ٹینشن نہ کرو۔ ٹھیک ہے۔ نصر اللہ صاحب دا بیرا ہے۔ حسن، حسن۔ مل، مل، مل۔ مل تو مل بھائی۔ مل گیا۔ امن۔ اچھا۔ میں موسیٰ دا بھائی ہاں سئیں۔ اچھا۔ حاجی نادر صاحب سئیں، ساکوں ݙو کہنے بعد۔ اچھا۔ پولیس ہے۔ اچھا۔ تریجھے بھائی کوں الحمدللہ سئیں اور نازک غنی صاحب۔ اچھا۔ جی، جی۔ ماشاءاللہ۔ آخر جو دل لڳ ونڄے ٹھیک ہے۔ جا اچ ہے، دل کیوں نہ لڳسے؟ نہ لڳے تے لویسوں زبردست۔ تساں مڑو واپس نہیں ولݨا، ملک دے حالات ݙیہدے کھڑے وے۔ ایہو ذہن اچ رکھی جو اتھاں کوئی مستقبل کائنی۔ جنہاں دے ملازمتاں ہن، جنہاں دے سیٹ تھی ڳن کاروبار، اوہ ٹھیک ہن، باقی تساں اتھیں سیٹنگ بݨاؤ۔ اتھیں ذرا محنت کرو، دل لوائے۔ ہاں، کیوں ریاض بھائی؟ ضروری ہے سئیں۔ جی، موقع ملدا پئے، پر مونجھ مونجھاری نہ ہووے۔ نوجوان ہن جی، ماشاءاللہ۔ ہاں، 8، 9 سال محنت کرے، محنت چنڳی سوہݨی۔ محنتی ٻال ہن۔ میں ایہو تاں ݙریا کھڑاں نا جو اپݨا کہیں نہیں واسطے۔ اپݨا ہووے تاں بندہ سوچے۔ نازک ارائیں صاحب ݙیکھ کیویں بݨ ڳئے۔ جی ہاں۔ ٻاہر دا ہی ہوئے۔ بالکل صحیح، انہیں دا ماضی سامݨے۔ دھرتی دے وچ ݙوجھا اے حق حلال دی اتھاں کمائی ہے نا، ݙو نمبری والا تاں سسٹم ہی کائنی۔ اے وی بہترین ڳالھ ہے۔ اتھاں جو کھڑے ہوندے وے نا، ہتھوں بندہ مجبوراً آکھو، حرام پیسے کنوں وی بچا رہ ویندے۔ حق حلال دی کمائی اپݨا کرو تے واپس ولا کم از کم 8، 10 سال تاں اتھیں رہنا۔ قابو تھی وی بس ݙو چار ݙیہاڑے اگر اتھاں ہی شروع ہے، تھوڑا تھی ویندی ہے بعض دفعہ۔ گھبراوݨا نہیں۔ مہربانی خاص ہے جی، نال سردی سے۔ ݙو نوکریاں وی تے ولا مفت ویزا وی سئیں، اللہ کی مہربانی ہے۔ اللہ تعالیٰ سئیں بہت سر کو۔ چلو، اللہ تعالیٰ ہنے کوں اجر ݙیوے، جی۔ اللہ تعالیٰ تہاکوں وی ترقی کرے۔ مہربانی۔ ٹھیک ہے۔ السلام۔ ٹھیک ہے، سب خیر۔ نمبر 150۔ میں ݙتے نکے۔ کیا حال ہے؟ ٹھیک، ٹھیک۔